la première leçon en optique. Donc, avant de commencer par le chapitre numéro 3, là, هو دغري ببلش أول شيء عندي introduction وبلش chapitre numéro 3. Donc, je veux parler un peu de la partie optique. Donc, elle sera divisée entre introduction sur la lumière, les applications de la lumière dans plusieurs domaines. On va parler dans le chapitre 3 de la réfraction et réflexion particulièrement, les lois de Snell-Descartes, loi de la réflexion, la dispersion et la lame à face parallèle. Dans le chapitre numéro 4, on va parler des systèmes optiques. On va définir qu'est-ce que c'est qu'un système optique. Ça va être un chapitre purement court à partir duquel on va baser tout ce qui est suivant. يعني أنا بطبيعة الحال من خلال هذا بدي أعرف comment on peut définir un objet, comment on peut définir une image, comment on peut parler d'un objet réel ou bien d'un objet virtuel, image réelle, image virtuelle. On va définir qu'est-ce que c'est qu'un système centré, qu'est-ce que c'est qu'une distance focale, et puis après image et objet nature. Donc هذا حيكون هو عبارة عن كور كثير مهم لحتى نعتمد عليه اللي بعده. بعدين بدنا نشوف السيستème dioptrique. Qu'est-ce que c'est qu'un dioptre plan, un dioptre sphérique? On va voir la formule de position et de grandissement et en particulier, on va voir les lentilles minces. Dans le chapitre numéro 7 et le dernier chapitre, on va parler des instruments optiques. En particulier, on va voir l'œil, okay, et quelles sont les maladies de l'œil et leur correction. Donc, cette partie optique, elle va compter pour le tiers, يعني 35% من علامة ال P1105, ça va être optique, والباقي هو électricité et magnétisme. اوكي؟ بهالطريقة هيدا راح يتقسم البارتي اوبتيك. هلا هو اجمالا نحن حنكون بخلال الاسبوع عندي 3 محاضرات، محاضرتين الكتريسيتي، محاضره اوبتيك. لاحظتوا انه نحن اول اسبوعين مثلا ما اخذنا اوبتيك، بنجي بنعوضهم بعدين. مثلا هالاسبوع حيكون عندكم اليوم اوبتيك مثلا والاربعاء اوبتيك. يعني بهالطريقه هيدي اذا ما عملنا 2 محاضرتين بمحاضره خلال اسبوع، ممكن ناخذ مثلا باسبوع ثاني محاضرتين اوبتيك اتسترا اتسترا. يعني انا بطبيعه الحال على طول ببلغكم شو عندنا المحاضره بالحصه الجايه. Donc, est-ce que vous avez des questions concernant la répartition de ces chapitres et de la partie optique? عندكم أسئلة هلا بطبيعة الحال شفتوا في قصص كتير أنتم ممكن تكونوا شايفينها، بس أنا هعتمد إنه on part de zéro، إنه أنتم ما عندكم أي فكرة عن الشيء اللي حنشتغلوا بهيدي البارتي. Est-ce que vous avez des questions؟ حدا عنده استيضاح شيء بخصوص هيدي البارتي؟ بعدنا عم نحكي au niveau organisation du cours، يعني بعدنا ما فتنا بالديتاي. في أسئلة شيء عندكم استيضاح بدكم تعرفوه؟ مليانة رمضان. بس الميكرو لو سمحتوا إذا بتريدوا. ما أكثر قال من 20 يا دموزيل، هي دموزيل. Ok. Donc, alors, introduction. Qu'est-ce que c'est que la lumière? Donc, lorsqu'on parle optique, forcément, on va parler de la lumière. Donc, propagation de la lumière et les phénomènes que subissent la lumière en se propageant. Donc, tout d'abord, la lumière, ça c'est, tout le monde le connaît, est une nécessité pour la vue humaine dans tous ses facteurs. Donc, à titre d'exemple, les plantes transforment l'énergie de la lumière solaire en énergie chimique par le processus de la photosynthèse. هذا أكيد شفتوه أنتم بالchimie. Elle est également le principal canal d'échange d'informations avec les objets qui se trouvent dans l'ensemble de l'univers. أنتم بتعرفوا يعني نحن من خلال lumière, النجم، نحن من خلال lumière émise d'une certaine étoile, on peut avoir une idée sur l'âge de cette étoile, la distance, etc. يلي بيشتغل comme les cosmologues et tout ce qui est la science de l'univers. Donc,
plus particulier, qu'est-ce que c'est que la lumière? Comment peut-on définir la lumière? La lumière est une onde électromagnétique, c'est-à-dire une perturbation qui se propage dans un milieu à une vitesse de propagation donnée. Donc, l'onde lumineuse, elle a une vitesse de propagation. Cette vitesse varie selon le milieu dans lequel elle se propage. وكلكم بتعرفوا انه dans le vide, la lumière se propage à la vitesse qu'on appelle la célérité de la lumière, c'est dans un autre milieu. Donc, cette vitesse va dépendre de l'indice de réfraction de ce milieu-là, N, et donc on obtient V égale C sur N, sachant que C, qui est la célérité dans le vide, égale 3 par 10 puissance 8 mètres par seconde, qui est égal à l'inverse du racine carrée de epsilon 0, اللي نحن شفناها بالإلكتريسيté, هي البرميتيفيté électrique, ou le mu 0, c'est la perméabilité dans le vide, ou bien بنسميها البرميتيفيté magnétique. OK؟ من خلال الفورمول هون بنلاقي إنه la propagation, ou bien la vitesse de la lumière, elle dépend des caractéristiques électriques du milieu par epsilon 0 et des caractéristiques magnétiques du milieu. مشان هيك نحن حسمناها انه la lumière est une onde électromagnétique. يعني شو معنات onde électromagnétique؟ يعني مثل الأوند راديو يلي من خلال الكوميونيكاسيون de téléphonie mobile etc. عندي onde radio. Elle est définie par le champ électrique et le champ magnétique. La lumière, c'est la même chose. بس بما انه نحن on travaille à des longueurs d'onde beaucoup plus faibles, ok, donc des fréquences beaucoup plus élevées, فمشان هيك بتتغير الناتور. يعني اذا انا بدي اخذ الجام دو سبيكتر، بنبلش من الريون جاما، بنفوت بمرحله معينه سبيكتر بيمرق بالريون الفا، الريون اكس اتسترا، وبنمرق كمان بالفيزيبل سبيكتر دو فيزيبل. كلياتهم هول من الاوند سونور لا تروحوا للريونمون جاما، هول كلياتهم سي دي زوند الكترومagnétique، يعني معرفين بخصائص الشان الكتريك والشان ماغنيتيك. هلا هول ما تخافوا منهم، نحن ما حنفوت بهيدي التفاصيل. هيدي التفاصيل كلياتها بصير عم نحكي نحن الاوبتيك فيزيك. نحن اللي بيهمنا هون الاوبتيك جيومتريك. يعني انا عرفت اللوميير، بعدين حنشوف انه لا لوميير سي ان ريون، بغض النظر الخصائص فيزيك تبعوله بتعامل معه كريون كلين دروات، ومن هون ببلش الاوبتيك جيومتري. اوكي، بس بطبيعه الحال انه المفروض نحن ناخذ فكره شو هي اللوميير قبل ما نستعملها كريون لومينو. اوكي، يعني ما مجرد ما انا فتت بالاوبتيك جيومتري يعني انا خصائص اللوميير الفيزيك ما بهتم فيها، بهتم انه le rayon est une droite qui a un certain sens et qui se propage, qui va se réfléchir, qui va être réfracté, etc. Donc, d'après les propriétés ondulatoires de la lumière, on va observer plusieurs phénomènes lumineux. Donc, il y a la réflexion, donc la réflexion de l'onde lumineuse, du rayon lumineux, la réfraction. Qu'est-ce que c'est que la réfraction? La polarisation, la diffraction et l'interférence. Donc, dans ce cours-là, on ne va pas s'intéresser à tous les phénomènes, on va s'intéresser à la réflexion et la réfraction de l'onde lumineuse. بالنسبة للبولاريزاسيون في إلها كمان ابليكاسيون تانيين مثل الديفراكسيون والانترفيرونس، حتى هولي بعضهم انتم شايفينهم. هون بتصير أكثر نحن بنفوت بالأوبتيك فيزيك. Donc, comme on s'intéresse dans cette partie à la partie optique géométrique, ok, donc l'onde lumineuse est approximée par une trajectoire rectiligne appelée faisceau lumineux. Ok, donc une source objet se trouvant à l'infini envoie des rayons qui nous parviennent comme étant des droites parallèles. يعني أنا بطبيعة الحال إذا بعتبر rayon lumineux provenant du soleil, je peux approximer que ces rayons proviennent du soleil comme étant des rayons parallèles entre eux. Tout d'abord, on va définir
le diamètre apparent et l'angle apparent, ou bien ça revient au même, le diamètre ou l'angle apparent. Donc, par exemple, si j'ai un objet AB, défini ici, il a une certaine longueur. Donc, cet objet, il est vu par un œil, un observateur. OK? Donc, il va être vu sous un angle alpha. Tu vois l'angle alpha, ça correspond à l'angle entre le lien des extrémités du point A et le point B. يعني أنا عم شوف le point B par une droite, le point A, l'angle بيناتهم هو سميناه l'angle apparent. أنا بطبيعة الحال l'angle apparent différence تبعه c'est l'angle minimum, هو l'angle minimum pour que cet objet soit vu comme étant un objet. يعني objet يعني أنا بشوفه كدو points séparés. بعطيكم مثل، هلا انا اذا عندي سياره عن بعيد، اذا البعد تبعها منه كثير يعني اذا الانجل ابارون اكبر من الانجل ابارون ليميت، بشوف السياره، بشوف الضوين تبعولها، بشوفها كسياره. اذا كان الانجل ابارون اصغر من الانجل ليميت، انا بشوفها كبوان. اوكي، مثل اذا طلعنا بالافق بالبحر، عم بحكي عن نافير، اذا كان ce navire là il est vu par un angle apparent supérieur à l'angle apparent minimum, شوفوا كنافير. بس إذا كان inférieur شوفوا كبوان. أوكي؟ هيدا هو مبدأ l'angle apparent, c'est l'angle à partir duquel un objet est vu. Donc, comme souvent en optique géométrique, on observe des objets très éloignés ou bien des objets trop petits et proches. Donc, on va considérer l'approximation au AB est très très inférieure devant D, D étant la distance entre l'œil et l'objet. Donc, tangente alpha dans le triangle rectangle est égale à AB opposé sur adjacent, yani AB sur D. Et comme D est très très supérieur devant AB, donc tangente alpha est très très supérieure devant 1. Donc, on peut utiliser l'approximation que tangente alpha à peu près égale à alpha en radio. Prenons un exemple sur l'angle apparent. Si j'ai un homme qui observe un arbre de hauteur AB égale 10 mètres, et cet arbre, il est vu par un œil, par un observateur, au bout d'un diamètre apparent égal 3 par 10 puissance moins 3 radians. À quelle distance de l'homme se trouve l'arbre? On est de rétablir la formule, tangente alpha à peu près égale alpha, égale à AB, la taille de l'arbre, divisé par la distance qu'on doit trouver. Or, D est égal 10 mètres sur alpha en radians, et on trouve que l'arbre se trouve à une distance de 3,33 par 10 puissance 3 mètres, ou bien 3 kilomètres. Alors, la condition pour qu'un objet soit vu d'une manière distincte, يعني ميز أنا إذا عم بتطلع بشخص ميز إنه شخص أو شوفه كنقطة. هون il faut que l'angle apparent qui est vu avec lequel est vu l'objet, il faut qu'il doit être supérieur à 3 par 10 puissance moins 4. هلا هي هون الفكرة ليش؟ عشان أنا بطبيعة الحال إذا بس بدي هلا هيدي نحن بنشوفها بلوس اون ديتاي بالأي. أنا بطبيعة الحال إذا أنا بدي احكي عن الأي حنرجع نشوفها بالتفاصيل، بس أنا بيهمني تفهموا ليش هيدا 10 بيسانس. إذا افترضنا إنه هيدا الأي، أوكي، وأنا عم شوف أوبجي هون، أوكي، أنا هيدا الأوبجي بدي أشوفه بهيدي الطريقة، مثلا ريون بيجي من هون وريون بيجي من هون، لنفترض إنه الإيماج elle sera formée sur la rétine بهيدا الشكل. هيدا الأ وهيدا الأ بريم بي بريم. هلا هيدا الأ بريم بي بريم أنتم بتعرفوا إنه على الريتين il y a des cellules photoréceptrices. هول السلول هن اللي بيعطوني فكرة عن الإيماج اللي أنا عم شوفها. إذا كان هيدا الإيماج si elle se forme sur une ou moins qu'une cellule، يعني أنا إذا بدكم هيدي الريتين هون هي عبارة عن سلول، أوكي؟ إذا كانت الإيماج elle se forme au moins sur 2 cellules، إذا كانت الإيماج elle se forme au moins sur 2 cellules، هون بشوف الأوبجي d'une manière distincte. ببين معي من خلال
الديمونسيون دو لا سيلول انه لازم يكون الانجل ابارون الفا supérieur à 3 par 10 puissance moins 4 لحتى تكون الإيماج formée sur au moins 2 cellules. OK? لما تكون الإيماج formée au moins sur 2 cellules أنا بشوف الأوبجي d'une manière distincte. هيدا بينتج عنه angle apparent لازم يكون supérieur à 3 par 10 puissance moins 4. Donc أنا بطبيعة الحال إذا أنا بدي أشوف quelle est la distance maximale au bout de laquelle l'arbre peut être vu d'une manière distincte, يعني بدي اخذ انا الفالور ليميت للانجل ابارون اللي هي 3 par 10 puissance moins 4 بيطلع عندي انه la distance maximale entre l'arbre de 10 mètres et l'œil doit être de 3,33 par 10 puissance 4 mètres ou 30 km تقريبا pour que l'arbre soit vu d'une manière distincte. Au-delà de cette distance, بطل بشوفه كارب بصير بشوفه comme étant un point. OK? Donc, on passe à la suite de cet exemple. La question est justifier le fait que la Lune et le Soleil ont pratiquement le même angle apparent vu de la Terre. يعني هذا شو بيعني؟ بيعني انه انا لما عم بتطلع بالشمس وبتطلع بالقمر انا تقريبا بشوفهم انه هن de même dimension تقريبا قد بعضهم. اوكي؟ بالنسبه لعيني لما بتطلع باللون بتطلع بالشمس بشوفهم كانهم عندهم نفس الحجم. Comment on peut justifier ceci? أول شيء عشان الsoleil il est de dimension plus grande que la lune mais il est situé à une distance beaucoup plus éloignée. rapport تبعولهم تقريبا حيطلع هو ذاته فمشان هيك أنا بشوفهم تقريبا de même taille. En prenant le rayon de la lune est égal à 1,74 par 10 puissance 3 km, هذا الrayon de la lune. Rayon du soleil هو 7 par 10 puissance 5 km. Distance Terre-Lune et distance Terre-Soleil. En faisant le rapport, هلا أنا إذا بدي أشوف اللون بدي أخذ الdiamètre يعني 2 fois le rayon est égal donc alpha de la lune بيطلع عندي par calcul هو 9 par 10 puissance moins 3 radians. Alpha du soleil هو rapport de 2 fois le rayon du soleil sur la distance Terre-Soleil بيطلع عندي تقريبا كمان 9,3 par 10 puissance moins 3 radians. يعني أنا شو بستنتج؟ إنه l'angle apparent vu par un observateur en regardant le soleil est égal à l'angle apparent vu par un observateur regardant la lune. فهذا بيشرح فكرة ليش أنا بشوف اللون هي تقريبا عندها نفس الديمنسيون تبع السوليل. اوكي؟ هيدي un pur exemple d'application sur ce qu'on appelle l'angle apparent. دكتور تفضلي دموزيل. ليش ضربنا دو فاريون؟ انا عندي ريوم انا عم شوف اللون عم شوفها كلياتها مبرومه فبضرب الدو عشان احكي عن الديامتر. اوكي عم تفهم علي؟ هلا انا بطبيعه الحال عم بحكي انا جوبسيرف لالون. هلا اذا بدي اطلع على نص القمر فيني ساعتها احط ريون دو لالون على الديستانس بس كمان بدي ساعتها قارن نص القمر بنص الشمس. عم تفهموا الفكره؟ وي دكتور. ايه فمشان هيك انا جوبسيرف لا لون انتيير بما انه الريون تبعها هالقد فانا اللون انتيير يعني انا جوبسيرف سون ديامتر. بيطلع معي انه الديامتر تبع اللون بالنسبه لإلي بيساوي الديامتر تبع السولي بس هو فعليا مش هيك. ليش؟ عشان موجودين à des distances différentes. اوكي؟ وي مثلا لو في تلسكوب بنقدر نشوف الفا اكبر من هيدا الرقم صح؟ هلا انا انتبهوا انا عم بحكي عن الاي نو. اوكي؟ هلا حتى بالتلسكوب انا بطبيعه الحال اذا بدي اطلع انا بالتلسكوب بالنهايه اذا انا بحط الجرانديسمون تبع التلسكوب لشوف اللون وشوف السولي بضلني بنفس الديمنسيون للانجل ابارون. اوكي؟ يعني انا لحتى اللي شوفها باللون شوفها بالسولي لازم انا بعد التلسكوب اخذ جرانديسمون للتلسكوب اكثر. ليش؟ عشان عم بتطلع بالسولي عم بتطلع على مسافه ابعد. واضحه الفكره هون؟ وي دكتور.
مش الحال؟ وي وي. عظيم. اوكي. d'autres questions على هيدي البريمير بارتي d'introduction على اللوميير؟ في عندكم اسئله، في عندكم مداخلات، اي شيء حابين تستفسروا عنه؟ ما في اسئله؟ دكتور يعني هيدا الألفا منشوف الأوبجي مثل ما هي يعني، ولا بشكل مش واضح لما بتكون؟ لما تكون الالفا supérieur à 3 par 10 puissance 4 radians، ساعتها انا بشوف الاوبجي d'une manière distincte، يعني بشوفه كاوبجي ما بشوفه كنقطه. وي. اوكي. انتم وي. بالنسبه لكم الاتوال شو بتشوفوها؟ بتشوفوها كاوبجي ديستانك ولا كبوان؟ لا، كابوان. بتشوفوها كبوان عشان الانجل apparent avec lequel vous regardez l'étoile هو أصغر من هو اصغر من 3 par 10 puissance moins 4. بينما السولي واللون بتشوفوا سيركل، يعني بتشوفوا شيء مدور، ما بتشوفوا نقطه. ليش؟ عشان الانجل apparent اكبر من 3 par 10 puissance moins 4 راديون. هيدي المبدا تبعوا الفكره. اوكي. اوكي ميرسي دكتور. هلا اذا بعطيكم مثل، اذا انا بتطلع بسياره عن بعيد، اذا بتطلع فيها عن بعيد كثير كثير، انا ما بحس انه إلا ضوين، بحسهم كضو واحد، يعني انا عم شوفها كبوان. بس اذا قربت شوي ساعتها بشوف انه في عندي دو فار ديستانكت، بشوفها كسياره. عم تفهموا علي؟ يعني اذا طلعت فيها لبعيد كثير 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 بعيد بشوفها كانها موتو، بشوفها كبوان. بس لما نتقرب مني شوي يكبر الديامتر ابارون، يصير اكبر من 3 par 10 puissance moins 4، بصير بشوفها لا فعلا il y a deux phares، يعني c'est une voiture. فهمتوا الفكره وين؟ وي. هلا اذا عندنا بلبنان نص السيارات الضوء تبعهم عندهم ضوء محروق، ساعتها هون صار وضع ثاني يعني. اوكي يلا. Très bien. On passe ليكو الاوبتيك سلس وحلو ومنه صعب، يعني بس بده هيك شويه تركيز، وهيدا بونus لإلكم يعني، وقريب كثير من الاختصاص تبعكم. واضح؟ يعني اللي بعدين بده يعمل اوفتالمولوج او قصص بيستخدم كثير القصص الاوبتيك، ماشي، والاي وهيك. طيب on passe au chapitre 3. نحن حنبلش بالشابيتر 3. كان هيداك الباقيين كانوا انترودكسيون، ريفراكسيون اي ريفليكسيون. هدول قصص انتم شايفين، بس رح نرجع نشوفهم بان بو بلوس ديتايي وبالتفاصيل. Donc, dans ce chapitre, on va s'intéresser aux ondes lumineuses monochromatiques. شو معنى onde monochromatique؟ يعني qui est formée d'une seule couleur. انتم بتعرفوا انه بالفيزيبل عم نحكي لوميير، يعني عم نحكي onde lumineuse بتمتد من الانفراروج للالترافيولي. هلا بالفيزيبل عندي اوكي في عندي روج، بلو، فيولي اتسترا. لما يكون عندي onde monochromatique يعني elle est formée d'une seule longueur d'onde. اللوميير بلانش بذكركم هي c'est un mélange بنسميها polychromatique. C'est une onde polychromatique يعني elle est formée par plusieurs longueurs d'onde. نحن هلا on s'intéresse aux ondes lumineuses monochromatiques، يعني عندهم une longueur d'onde unique. Il y a bleu, il y a rouge, il y a violet, il y a كذا. moi عندي une seule longueur d'onde. Le milieu de propagation dans lequel cette onde va traverser le milieu sera caractérisé par la vitesse de propagation V qui est égale C sur N. Donc la célérité de la lumière divisée par l'indice, ou bien N est égal à C sur V. Avant de commencer par s'intéresser à la réfraction et au phénomène de réfraction, on va définir qu'est-ce que c'est que des rayons et les faisceaux lumineux. Un rayon, c'est quoi? Donc, les rayons lumineux représentent les directions sous lesquelles se propagent les surfaces d'onde. OK? هلا بالsurface d'onde عندي يا اما بيكون surface d'onde sphérique، يعني بيكون عندي الريون هن عباره عن النورمال على هول السيرفاس دوند. اوكي. يا اما بيكون عندي سيرفاس دوند بلان،
كمان هون الريون بيكونوا نورمال. بأول حالة بيطلع عندي فيسو يا أما ديفيرجون، يعني منطلق من بوان وطالع بهيدا الاتجاه. هيدا الاكزامبل إذا باخد البيل الانتريك، يعني البيل تورش أو une ampoule، بنلاحظ إنه le rayon il diverge de cette ampoule. يا أما on parle d'un faisceau convergent، يعني أنا عندي plusieurs rayons qui viennent et qui convergent en un point. هيدا بنسميه أول واحد c'est un faisceau divergent. أكيد il est obtenu par des ondes ayant une surface d'onde sphérique. وتاني واحد il est obtenu par des ondes ayant une surface d'onde sphérique. بس بأول حالة on parle d'un faisceau divergent، بتاني حالة on parle d'un faisceau convergent. هلا إذا الondes lumineuses ce sont des ondes planes، هون بيكون عندي des rayons أكيد نورمال على هول البلان، وحيكونوا شو؟ حيكونوا parallèles entre eux ces rayons. هون بنحكي عن الفيسو سيلندريك. اكزامبل للفيسو سيلندريك هو اللازر. إذا ملاحظين الفيسو لازر قد ما يبعد بضل نلاقي شو؟ une tache تقريبا 1 بوان. هلا أكيد لما نبعد كثير هيدي التاش بتكبر شوي شوي، بس إنه ليش؟ عشان sont quasi parallèles. Ok, donc à partir d'ici, on a vu 3 genres de faisceaux lumineux. Le faisceau divergent, le faisceau convergent et le faisceau cylindrique. Première loi de la réfraction est la loi de réfraction à partir des lois de Snell-Descartes. C'est une association entre M. Snell et M. Descartes et qui ont trouvé les lois de Snell-Descartes de la réfraction. Alors, sur les conditions de la réfraction. أول شيء, la réfraction est obtenue لما يكون عندي des passages entre deux milieux d'indices différents, indices de réfraction différents. يعني عندي أول milieu عنده indice N1 وثاني milieu عنده indice N2. Ces deux milieux doivent être homogènes. شو معنات homogènes؟ يعني l'indice تبعهم il est constant, il est homogène. يعني أنا لما الrayon il se propage dans ce sens ou bien dans n'importe quelle direction, le caractéristique تبعه بدها تكون هي ذاتها. On parle d'un milieu homogène. لازم يكونوا اثنيناتهم homogènes. تاني شغلة بده يكون في عندي plan d'incidence، يعني أنا le rayon incident ou le rayon réfracté ainsi que la normale appartiennent au même plan. OK? هيدا بنسميه c'est le plan d'incidence. OK؟ يعني أنا ما فيني أقول إنه هيدا الريون والنورمال والريون ريفراكتي منهم موجودين بنفس البلان، بدهم يكونوا dans le même plan لحتى نقدر نطبق la loi de la réfraction. Donc, هلا هيدي c'est au niveau de la première loi. Donc, c'est le plan d'incidence, les rayons incidents, rayons réfractés ainsi que la normale dans le même plan, le plan de la feuille, la surface de séparation plane entre le milieu d'indice N1 et le milieu d'indice N2. Deuxième loi de réfraction, شو بتقلي؟ إذا أنا جيت avec un rayon incident، هلا انتبهتوا؟ هلا أنا بالنسبة لي الريون c'est une droite. ماشي الحال عم بعتمد انه الريون لومينوز سيت اون دروات، فتنا بالاوبتيك جيومتري. اذا هذا الريون انسيدون forme avec la normale un angle incident I1, il va se réfracter dans le milieu 2 avec un angle appelé angle réfracté. ما حيكون بيساوي I1، يعني ما حيكمل son chemin tout droit، بده يعمل يا اما il va se rapprocher de la normale يا اما il va s'éloigner de la normal. هذا الشيء حنشوفه بعدين selon l'indice N2. بس شو بتقول la deuxième loi de réfraction؟ Elle dit que N1 fois sinus I1 est égal à N2 fois sinus I2. من خلال l'indice l'angle incident ou l'indice N1 ainsi que l'indice N2, je peux avoir une idée sur l'angle réfracté I2 à partir de la formule N1 sinus I1 égale à N2 sinus I2.
هلا هيدي بالنسبه للريفراكسيون حنرجع نشوفها بالتفاصيل ونعمل لها ديتاي. Deuxième loi, c'est la loi de la réflexion. OK? Qu'est-ce qu'elle dit, la loi de réflexion? إذا كان عندي deux milieux, واحد indice N1 فوق indice N2, à un moment donné, j'observe un phénomène qu'on appelle la réflexion totale. شو هو الريفليكسيون؟ إنه بيجي الرايون انسيدون ما بيعمل ريفراكسيون مثل قبل dans le milieu N2, بيعمل réflexion totale. OK? La formule de la réflexion totale est telle que j'ai un rayon incident avec un angle d'incidence I, il se réfléchit totalement selon la surface, sur la surface de séparation entre N1 et N2 par un angle de réflexion R tel que I égale à R. OK? On est بنسميه le principe de la réflexion totale. On va parler maintenant du principe du retour inverse de la lumière. OK? شو هو le principe du retour inverse de la lumière? إذا أنا عندي rayon incident sous un angle d'incidence I1 عمل réfraction sous un angle réfracté I2. أكيد لما نحكي عن réfraction بنحكي عن deux milieux d'indices différents N1 et N2 بهذا الاتجاه. هذا بيعني البرانسيب du retour inverse de la lumière انه اذا اجى rayon incident من المilieu 2 sous un angle I2, il va se réfracter dans le milieu d'indice N1 sous un angle réfracté est égal à I1. هذا شو بيعني le principe du retour inverse de la lumière؟ يعني معناتها بكل بساطة إذا أنا عم بتطلع بالمراية وفي شخص تاني عم يتطلع كمان بالمراية، إذا أنا شايفه، إذا أنا عم بتطلع بعيونه، يعني إذا أنا شايفه عم بتطلع بوجهه عم بتطلع بعيونه، يعني معناتها هو كمان شايفني. أوكي؟ يعني إذا طلع ريون من عيني عمل ريفليكسيون على الميروار وراح على عينه، يعني أكيد الريون اللي طالع من عينه وعمل ريفليكسيون على الميروار إجباري بده يجي وين؟ بعيني. هيدا بنسميه c'est le principe du retour inverse de la lumière. واضح للكل؟ بعدنا هون عم نحكي بالديفينيسيون بالعموميات. مفهوم هذا الشيء ايه ام لا؟ وي وي دكتور. عظيم. سهلين مثل ما شايفين، ما في شيء معقد. اوكي؟ Très bien. On parle maintenant de la dispersion de la lumière, juste pour avoir une idée. شو هي الديسبرسيون؟ الديسبرسيون de la lumière هو لما يكون في عندي passage d'un milieu vers un milieu dispersif d'indice N. OK؟ بس أنا هون بيكون ما في عندي onde monochromatique. لما تكون الاوند مونوكروماتيك يعني عندها une seule longueur d'onde، بتيجي بدها تعمل ريفراكسيون avec un seul angle réfracté مثل هون. بس لما يكون الانgle c'est une onde polychromatique, elle est formée de plusieurs longueurs d'onde. هون l'angle réfracté va dépendre de la longueur d'onde qui va se réfracter dans le milieu. فمشان هيك بيصير في عندي انه لنقول الانجل vert longueur d'onde de la lumière verte تعمل réfraction avec un angle لنقول I2، الروج بيعمل avec un angle I3، البلو بيعمل avec un autre angle. هون بيكون في عندي réfraction، mais cette réfraction dépend de la longueur d'onde réfractée. هيدا الفينومين بنسميه le phénomène de la dispersion de la lumière. يعني مثل كأنه عملت شو؟ séparation des longueurs dans le milieu dispersif d'indice N. OK؟ واضحة شو الفرق بين dispersion والريفراكسيون؟ الدispersion هو phénomène de réfraction بس qui est obtenu car le rayon incident est une lumière blanche لنقول، يعني qui contient toutes les longueurs d'onde visibles لنقول. الفينومين de réfraction بده يكون مختلف selon
la couleur de la lumière réfractée. Yani, en d'autres parties, l'indice N dépend de la longueur d'onde lambda. Maintenant constante, il dépend de la longueur d'onde lambda. Dans le cas de la réflexion totale, donc, في عندي deux cas. Cas d'une incidence normale, إذا طبقنا la loi de réfraction entre deux milieux, N1 sinus I1 égale N2 sinus I2, بما أنه أنا جاي avec une incidence normale, يعني I1 égale à 0, l'angle avec la normale égale à 0, يعني معناتها sinus I1 égale à 0, بينتج عنه إنه c'est-à-dire que sinus I2 égale à 0. من هون بنقول إنه tout rayon provenant avec une incidence normale du milieu N1 continue son chemin normalement dans le milieu N2, يعني sans aucune déviation. هلا بنيجي لقصة le passage d'un milieu moins réfringent vers un milieu plus réfringent. حانتقل للكاميرا عشان بحب انا اشرح هذا الشيء بايدي لحتى يكون الاستيعاب سهل. انا ما بدي اياكم تحفظوا، انتبهوا، انا بدي اياكم تفهموا، ما بدي اياكم تحفظوا الريفليكسيون توتال اي متى بتصير. طيب انا بطبيعه الحال اذا افترضنا عم بيجي من واضحه الكاميرا ايه اما لا؟ واضحة دكتور. وي دكتور. عظيم. عم بيجي من milieu N1 plus réfringent vers un milieu moins réfringent. Donc N1 plus réfringent vers N2 moins réfringent. شو معنات plus réfringent؟ يعني بكل بساطة N1 est supérieur à N2. اوكي؟ عم تفهموا الفكرة شو معنات plus réfringent؟ يعني il est plus dense. دكتور يعني هي كلمة ريفرنجون شو بتعني؟ نعم؟ كلمة ككلمة ريفرنجون إنه إذا بدنا نترجمها أو هيك نفهمها هي الكلمة شو فيك بتعني؟ تقول التقل، فيك تقول التقل او انه plus réfringent يعني plus dense، يعني الانديس دو ريفراكسيون تبعه اكبر. واضح؟ يعني اذا انا نصول اللوميير، انا كشخص واقف هيك وعم بحرك ايدي يطلعوا نزول، عم بحركهم، بحس انه عم بحركهم بدي فورس قوه معينه لحتى طلعهم ونزلهم. نفس الموفمون اذا انا بدي اعمله دون لو، شو بيصير؟ بحس بيتقل اكثر ولا أكيد اقل؟ بيصير أصعب. اصعب. ليش؟ انا عم بعمل شو؟ تشبيه. فمشان هيك انا بستنتج انه الحركه بقلب المي حتكون ابطا. l'eau il est plus réfringent que l'air. ونفس الشيء بالنسبه للريون لومينو، لما يكون il se propage dans l'air حيلاقي سهوله اكثر من انه لما يكون il se propage dans l'eau. من هون بتيجي فكره انه milieu moins réfringent و milieu plus réfringent. ماشي حالكم لهون ايه اما لا؟ طيب في عندي ريون جاي من milieu plus réfringent لميليو moins réfringent. لو ما كان عندي انا دو ميليو d'aindices différents كان الريون حيكمل تو دروا هون اون بوانتييه، مش رح يكمل هو هيك، بده يعمل ريفراكسيون. انتم برايكم جاي من ميليو مضغوط وظاهر على ميليو مضغوط اقل، هيدا الريون شو حيعمل؟ حيرتاح ولا حيضب؟ حينكبس؟ يرتاح، حيبعد عن النورمال. كيف بيرتاح؟ انتم بالنسبه لكم اذا انا عم بحرك ايدي هيك طلوع عم بلاقي بصعوبه، فجاه طلعت لوين؟ على الهواء، شو صار بايدي؟ ارتاحت اكثر، فتحت اكثر، ايه اما لا؟ وي دكتور. بدي اياكم تفهموا البرنسيب، ما بدي تحفظوا. يعني انا لما ايدي طلعت على الهواء كنت بالماء عم بفتح ايدي بصعوبه، لما اطلع على الهواء بتفتح معي بشو؟ بسهوله اكثر. يعني انا بطبيعه الحال هيدا الريون شو حيعمل؟ il va se réfracter en s'éloignant de la normale. يعني اذا جيت انا بانديس بانجل اي 1 راح اطلع بانجل اي 2
tel que I2 est supérieur à I1. واضحة الفكرة؟ شو؟ وي وي دكتور. وي Oui, docteur. Oui, docteur. طيب يعني أنا بطبيعة الحال الفكرة بتقول إنه كل أنجل d'incidence بده يعطيني أنجل دو ريفراكسيون أكبر من الإي 2 بوصل لشيء اسمه ليميت. شو هو الليميت؟ لما أنا إجي بأنجل انسيدون خلص صار الريون ريفراكتي شو؟ عم يعمل أنجل دروا مع النورمال، يعني صار رازون لا سيرفاس. مش انا على طول الاي 1 اصغر من اي 2، يعني لما الاي 2 تكون وصلت ل 90 دوغري هذا بيكون عنده بنسميه اي ال، يلي هو حنسميه بهيدي الحاله انجل انسيدون ليميت. شو هو الانجل انسيدون ليميت؟ L'angle incident limite, il est obtenu lors d'un passage d'un milieu plus réfringent vers un milieu moins réfringent, tel que le rayon réfracté est rasant la surface. يعني أنا لما بدي أطبق هذا الشيء بدي أقول N1 sinus IL est égal à N2 fois sinus شو ال I2 بيساوي هون؟ 90 degrés. Sinus 90 degrés égale à 1, يعني بيطلع عندي انه sinus IL est égal à N2 sur N1. هيدا بنسميه الانجل ليميت انسيدون. شو هو الانجل ليميت انسيدون؟ C'est l'angle incident au bout duquel le rayon réfracté sera rasant. هيدا شو بيعني؟ هيدا بيعني انه tout angle incident tout I1 supérieur à IL شو بده يصير في عندي هون يا حلوين؟ ريفلكسيون. بعد في عندي ريفراكسيون، ما خلص وصلت للماكسيموم. هون بننتقل مباشرة لقصة الريفلكسيون توتال. ساعتها بيطلع عندي انه الانجل اي est égal à l'angle R، وهيدي بعبر عنها بالريفلكسيون توتال. لكن le phénomène de réflexion totale peut être uniquement obtenu lors d'un passage d'un milieu plus réfringent vers un milieu moins réfringent, à condition d'avoir un angle incident I supérieur à l'angle limite. يلي هو كيف بعبر عنه الانجل ليميت؟ tel que sinus IL égale à N2 sur N1. واضح؟ مفهوم؟ Oui, docteur. يعني وي دكتور. إذا بدي أعمل ريزومي، أي متى أنا بحكي عن أنجل ليميت انسيدون؟ لما يكون عندي باساج d'un milieu plus réfringent ل milieu moins réfringent. أي متى إلي بالحق أحكي عن ريفلكسيون توتال؟ لما نكون عم بيجي من milieu plus réfringent ل milieu moins réfringent. شو هو الأنجل ليميت انسيدون؟ شو بيعني؟ هو الأنجل انسيدون pour lequel le rayon réfracté est rasant la surface. OK? Quand est-ce qu'on obtient une réflexion totale? لما بيكون ال I est supérieur à l'angle incident limite أو angle limite incident. مفهوم؟ واضح؟ أنا صراحة أكثر من هيك ما فيني فصل. أوكي؟ هلا اللي ما فهم او ما هيدا بتمنى عليه يرجع يحضر الفيديو، عشان انا بسطت الموضوع لاقصى حد بموضوع الانجل انسيدون. هيدا بموضوع شو؟ الباساج d'un milieu plus réfringent vers un milieu moins réfringent. نيجي هلا. دكتور نعم. سوري عم قطشك، بس بدي اتاكد من شغله قطش الانترنت. بالريفلكسيون توتال هو من ميليو بلو ريفرنجون لموان ريفرنجون؟ صح. اوكي، هيدي الكونديسيون يعني. وما بتحصل هلا بتشوف، وما بتحصل الا بهيدي الحاله. هلا بتشوف. ميرسي بوكو. هلا اذا انا عندي N moins réfringent vers N2 plus réfringent، check يعني N1 est inférieur à N2 ou bien N2 supérieur à N1. عادة شو بنعمل؟ أي rayon incident
au lieu de continuer son chemin tout droit شو بده يعمل؟ عم بيجي من ميليو مرتاح لميليو مكبوس، يعني الريون بده ينكبس. شو معنات بده ينكبس؟ يعني il va se rapprocher de la normale. مش هيك؟ هيدا الاي 1 وهيدا الاي 2. اذا بدي اقارن الاي 1 والاي 2 شو الكومباريزون بيناتهم؟ اي 1 est toujours supérieur à اي 2. مزبوط ولا لا؟ وي مظبوط. يعني انا لما نكبر الاي 1 الاي 2 بتكبر بس بتضلها اصغر من اي 1. لما نوصل لمرحله انه يجي الاي 1 رازون لا سيرفاس، هذا الاي 1 ايجال ا 90 دوغري، هون انا بدي اعمل ريفراكسيون بانجل اصغر من 90، يعني حيضل عندي شو؟ ريون ريفراكتي اي 2. شايف؟ هون الاي 2 شو بسميه؟ اي ال. بهيدي الحاله شو بنسميه؟ سي ان انجل ريفراكتي ليميت. شفتوا الفرق بيناتهم؟ قبل كان انجل ليميت انسيدون، لما نجي من ميليو موان ريفرانجون vers un milieu plus réfringent صار اسمه انجل ليميت ريفراكتي. كيف بحصل عليه هيدا الانجل ليميت ريفراكتي؟ Sous quelles conditions je peux obtenir un angle limite réfracté? يلا جاوبوني يلا. بس Le passage d'un 80. milieu من الموارد فرنسا. Le moins réfringent, la plus réfringent بس في condition تاني. شو هي؟ رازان على انه يكون الانجل incident rasant la surface، يعني formant un angle de 90 degrés. 80. هون بهيدي الحالة بقول N1 sinus 90 égale à N2 sinus IL، يعني sinus IL est égal à N1 sur N2. إذا ملاحظين بكل الحالتين السينوس IL هو الرابور دي دوز انديس، الصغير على الكبير، او الا اذا بعمل الكبير على الصغير بيطلع عندي سينوس اكبر من 1، ce qui n'est pas logique. اوكي؟ بس باول حاله هون كنا عم نحكي عن انجل ليميت انسيدون لما نجي من بليس لموان ريفرانجون. بثاني حاله بنحكي عن انجل ريفراكتي، انجل ليميت ريفراكتي هو lors du passage de moins réfringent vers plus réfringent. ومثل ما بتلاحظوا هون اي ريون جاي من الان 1 بده يعمل ريفراكسيون اجباري. بهيدي الحاله ما ممكن يصير عندي شو؟ ريفليكسيون توتال، طالما انه الريون جاي من الان 1 vers ان 2. هلا اذا قلبت المعادله يعني صار الريون جاي من الان 2 للان 1، صرت انا بالكال اللي قبله، هون صار ممكن يصير عندي شو؟ ريفليكسيون توتال. اوكي les enfants؟ شو؟ دكتور، نعم. يعني هون الاي ال دايما لازم تكون اصغر من 90. طب بتاني حالة أكيد. يعني اذا كانت الريون رازون كفة بيكون الان ا بتساوي ان 2 صح؟ بيكون يعني نعم. نفس الميليو. إذا كفى رازون، إذا الريون كفى رازون لا سيرفاس، إيه طبعا يعني بيكون كمل sans aucune déviation، يعني أنا بطل عندي 2 milieux d'indices différents. أكيد. يعني نفس الميليو. نعم. صح، يعني نفس الميليو ان ا بتساوي ان 2. إيه صار إيه ساعتها أنا صرت عم بحكي عن نفس الميليو أكيد. اوكي. واضح؟ دكتور، تفضلي دموزيل. إذا من ميليو موان ريفريجونت لبلو ريفريجونت إجا الريون من تحت بصير ريفلكسيون توتال؟ أنت عم تقولي دموزيل أنا ما بدي إياكم تضيعوا. انت شو عندك عم تجي من ميليو موان ريفرانجون لميليو بلو ريفرانجون من موان ريفرانجون. وي إذا الأنجل أكبر من إي إل، إي 2 يعني كانت أكبر من إي إل، اي 2 أكبر من اي ال، بتصير ريفلكسيون توتال من تحت. دموزيل لحظة شوي. نحن بدنا نفهم شغلة. الاي 2 هو الانجل الناتج عن الريفراكسيون، يعني أنا اللي عم بحدده، اللي بتحكم فيه مين؟ أنا بتحكم بالريون انسيدون وبيطلع معي الريون ريفراكتي. أنا ما بفرض الاي 2، أنا بفرض اي 1 وبيطلع معي اي 2. انتبهي.
واضح؟ لما نقول انا الريون انسيدون، انا عم ببعث الريون، انا عم بتحكم بالانجل انسيدون، انا ما بتحكم بالانجل ريفراكتي. الانجل ريفراكتي هو نتيجه الريفراكسيون. واضح؟ وي. عظيم. هلا انت اذا بدك تقولي اذا كان الاي 2 اكبر من اي ال، يعني انت عم تعتبري انه انت عم تفرضي انجل انسيدون اي 2، يعني انا صرت ما عم بجي من الموان لبلوس، عم بجي من الدو للان. اوكي. مش الحال؟ انا بفرض الانجل انسيدون، انا ما بفرض الانجل ريفراكتي. الانجل ريفراكتي هو نتيجه الريفراكسيون بيطلع معي الاي 2. عم تفهم علي دموزيل ولا لا؟ وي دكتور. ايه، فمشان هيك اذا انت بدك تعتقدي انه انا عم باخذ اي 2، يعني انا عم بفرض انجل اي 2، يعني انا صارت الانسيدانس من تحت. عرفتي؟ يعني بطل الريون عم يطلع، صار عم بيفوت من الدو ويطلع من الان. هون ايه ممكن يصير عندي ريفليكسيون توتال، بس انا رجعت هون شو للباساج دو ميليو بلو ريفرنجون vers un milieu moins réfringent. OK? Oui. C'est clair? Oui, docteur, merci. عظيم. دونك هلا هول بتقروهم، انا اللي شرحته هون مكتوب هون، مكتوب بالتفاصيل، كمان فيكم تقروهم وتستفيدوا من الديتاي تبع الشرح اللي هي موجوده هون. عظيم. Dernière partie, c'est la lame à face parallèle. Qu'est-ce que c'est qu'une lame à face parallèle؟ هي عبارة عن بيجي أنا من milieu d'indice N1 عندي surface de séparation plane، اوكي، عندي milieu d'indice N2 عنده épaisseur معينة، اوكي، لنقول épaisseur E، وبيرجع بيطلع الريون من خلال هيدي اللام. مثلا اذا بتشوفوا، اذا بتاخذوا لام مثلا عباره عن زاز عنده سماكه معينه، هيدي بنسميها سيتين لام افاس باراليل. اوكي، دونك عاده باللام افاس باراليل اجمالا بناخذ الان 1 بده يكون اصغر من ان 2، يعني انا عم بجي من الان 1 موان ريفرنجون لان 2 بلو ريفرنجون، برجع من الان 2 لان 1، يعني عم بيجي من الان 2 بلو ريفرنجون لان 1 موان ريفرنجون. واكثر الاحوال هو بيكون مثلا لام افاس باراليل بتكون هي موجوده دون لير، يعني ان 1 ايجال 1 وان 1 ايجال 1، وان 2 ممكن يكون دو فير، ممكن يكون دو لو، ممكن يكون دو كريستال، المهم. اوكي، هلا نحن بدنا نطلع الفورمول لللام افاس باراليل. بطبيعة الحال أنا بدي أعمل étude le rayon incident pénétrant avec un angle d'incidence I1 au point d'incidence grand I1، يعني هذا البوان اللي هون هو نقطة الانسيدانس للريون سميته grand I1. بطبيعة الحال أنا عم بجي من ميليو موان ريفرنجون لميليو بلو ريفرنجون على أول سيرفاس اللي فوق. شو بده يعمل ريون؟ il va se réfracter en se rapprochant de la normale، يعني بدل ما يكمل تو دروا عم بضب على النورمال. اوكي، هذا الريون شو حيعمل؟ حيكمل بقلب اللام، رح يجي على سيرفاس دو سيباراسيون ثانيه، هي عباره عن سيرفاس انتر دو ميليو N2 et N1. هون عم بيجي من ميليو بلو ريفرنجون لميليو موان ريفرنجون. اوكي، عم بيجي لنفترض avec un angle d'incidence I3 وبدي اطلع avec un angle de réfraction I4 en s'éloignant de la normale. يعني بدل ما انا كمل I3 يكمل تو دروا، بده يبعد على النورمال بمقدار انجل I4. هلا بطبيعه الحال اذا اعتبرنا انه الابيسور هي I1H الابيسور de la lame، والI1 I2 هي longueur du rayon traversant la lame سميناها L. اوكي، شو فيني استنتج؟ عندي I2 égale I1 I2 égale I3 alterne interne، مثل ما ملاحظين اذا عندي جيت انا بانجل I2،
اوكي طلعت بانجل ريفراكتي اي 2 اجباري رح فوت بانجل انسيدانس اي 3 ايجال اي 2 الترن انترن. اور جاي بانجل انا فايت بانجل اي 3 ايجال اي 2 من ميليو 2 بدي اطلع بانجل اي 4 tel que اي 4 ايجال اي 1. يعني هذا البرانسيب دو روتور انفيرس دو لا لوميير. يعني تخيلوا معي جيت من الميليو دانديس ان 2 بهذا الاتجاه طلوع بالعكس فايت بانجل اي 2 اجباري بدي اطلع بانجل اي 1. طب شوفوها من تحت جاي من ميليو دانديس ان 2 بانجل اي 3 ايجال اي 2 فاجباري بدي اطلع بانجل اي 4 ايجال ا اي 1. هيدا البرانسيب دو روتور انفيرس دو لا لوميير. يعني انا شو بستنتج انه un rayon incident a une lame à face parallèle, ok, il quitte la lame en étant parallèle au rayon incident, بس parallèle بس شو dévié. يعني ما كمل tout droit هيك عمل déviation عمل décalage بس طلع sous le même angle. هيدي الديفياسيون سميناها petit d, c'est la déviation ou bien le déplacement latéral de l'onde émergent de la lame à face parallèle. هلا هون اذا بدنا نحن نحكي الانجل اللي بالاخضر هون هو سينوس 2 اي 1 موان اي 2 اوكي اعتبرت اي 1 هو الانجل توتال دونك هذا الانجل اللي بالاخضر هو سينوس 2 اي 1 موان اي 2 ايجال دي سور ال. D'après la formule trigonométrique sinus de A moins B égale sinus A cosinus B moins cosinus A sinus B ما في شيء. Donc D sur L طبقنا الفورمول trigonométrique هون. إذا بدي أجيب الكوسينوس I2 شو بيساوي dans le triangle rectangle. Donc cosinus I2 égale adjacent يلي هو ال I1H على الhypoténuse. Donc je trouve que L égale I1H sur cosinus I2. Donc pour trouver أنا الهدف تبعي بدي أجيب الديبلاسمون لاترال du rayon émergent par rapport au rayon incident. OK, صار فيني يقول انه D est égal OK, L multiplié par sinus I1 cosinus I2 moins cosinus I1 sinus I2 OK est égal à إذا ضربنا بالكوسينوس dénominateur فوتناها لجوا بيطلع عندي I1H sinus I1 moins cosinus I1 sinus I2 sur cosinus I2. ما في شيء c'est une formulation mathématique يعني. Or, d'après la loi de la réfraction, N1 sinus I1 égale à N2 sinus I2, يعني je peux trouver I2 en fonction de I1. Donc sinus I2 égale à N1 sur N2 sinus I1. حطيناها بقيمتها بقلب الفورمule. فبيطلع عندي finalement انه déplacement latéral, c'est une formule à retenir. Déplacement latéral du rayon émergent de la lame par rapport au rayon incident à la lame هو I1H يلي هي l'épaisseur de la lame multiplié par sinus I1 يلي هو sinus de l'angle incident à la lame facteur de 1 moins N1 sur N2 fois cosinus I1 يلي هو cosinus de l'angle incident sur cosinus I2 c'est le cosinus de l'angle réfracté de la première surface de la lame. هيدي c'est une formule à retenir. هلا بناخذ quelques cas particuliers. إذا كان عندي اللام عندها épaisseur très faible, ok, يعني lorsque I1H tend vers 0, donc D tend vers 0, يعني déplacement latéral nul. ok, يعني معناتها إنه بطبيعة الحال يعني الريون شو بده يعمل؟ il va continuer son chemin. إذا هيدي الديستانس أو l'épaisseur E tend vers 0 الريون ما حيعمل أي déplacement latéral حيكمل هو ذاته. Deuxième cas particulier pour des faibles angles I1, faible angle d'incidence, cosinus I1 à peu près égal à cosinus I2 égal à 1 et sinus I1 à peu près égal à I1. بيطلع معي الفورمule pour des faibles angles d'incidence. Quelle est la valeur du déplacement latéral maximum? Le déplacement latéral maximum, شو بيكون أي متى il est obtenu ce déplacement latéral maximum؟ لما يكون عندي ال I1
égale à 90 degrés. شايف؟ يعني sinus I1 égale à 1. هيدا الماكسيموم. ببين عندي انه déplacement latéral maximum correspond pour un angle incident I1 raison et il est égal au maximum I1 fois H اللي هي شو؟ l'épaisseur de la lame. يعني هيدا اذا انا بدي ترجمه فعليا، اذا هيدي عندي اللام، اوكي، هيدي اللام افاس باراليل، اي متى بيكون عندي déplacement latéral maximum؟ لما يكون عندي angle incident raison بيجي هيك، اوكي، بيعمل ريفراكسيون بقلب اللام بهالطريقه هيك، وبيطلع كمان شو؟ رازون لا سيرفاس. شو صار déplacement latéral؟ هو petit d est égal à E. هيدا الماكسيموم de déplacement latéral obtenu par une lame à face parallèle. Ok, on définit le chemin optique dans la lame. هيدي par définition. شو هو الchemin optique؟ هو longueur géométrique I1 I2 مضروبة بالانديس de la lame. بنسميه petit delta égale à N2 fois I1 I2. ok. هيدا بخصوص اللام à face parallèle. Est-ce que vous avez des questions sur la lame à face parallèle? دكتور تفضلي دموزيل. هلا هيدي الفورميل قلت لنا انه اتيدي باختار، يعني نحن كل شيء قبل ما انه مش مسؤولين نعرف كيف اجت. هلا انتم ايه المفروض تحفظوها، بس كمان المفروض تفهموها. يعني انا بيهمني تفهموا من وين طلعت. هلا ما حينطلب منكم انه تطلعوا الفورميل، بس انه مفهوم تعرفوا انه كيف طلعناها. انا مشان ما احط لكم اياها هيك دغري كفورميل، من خلال نحن هيدي الفورمول اجت نتيجه شو؟ نتيجه اول شيء في عندي البرانسيب دو روتور انفيرس دو لا لوميير. هذا شيء كثير مهم لازم تعرفوه. اوكي، لازم تعرفوا انه باللام افاس باراليل عاده ناخذ الميليو اللي فوق مثل الميليو اللي تحت، يعني فوق ان 1 وتحت ان 1، وبيناتهم في عندي ميليو دانديس ان 2. هدول كمان لازم كمان تعرفون. اوكي، ايه بس فيكم تكتفوا بس انه تحفظوا الفورمول وتطبقوها دغري. elle est directement applicable. اوكي ميرسي دكتور نعم. فيك بليز بس ترجع تقول لنا كيف بيطلع ديبلاسمون إذا الإي إيجال 90؟ إذا الإي إيجال à 90 هون من خلال الرسمة. شو يعني 90؟ يعني أنا جاي شو؟ رازون. هيدا رازون، شايف؟ إذا أنا جاي رازون شو حأعمل؟ حأعمل ريفراكسيون ماكسيموم. هيدي الريفراكسيون ماكسيموم شو رح تعطيني بالمقابل؟ رح تعطيني ريون إمرجون كمان رازون. فبيطلع عندي إنه déplacement latéral maximum هو بين rayon incident raison و rayon émergent de la lame كمان raison. هذا الديبلاسمون لاتيرال اللي حيكون ماكسيموم، وشفناه من خلال شو؟ الابليكاسيون دو لا فورمول. Oui. OK. Oui, docteur. Est-ce que vous avez d'autres questions? دكتور نحن بناخد بريسم وهيك قصص؟ لا، البريسم ما مطلوب. البريسم كفورمول دو بريسم ما مطلوب، بس حنشوف نحن بالاكزرسيسات حنشوف دي فورم جيومتريك لفير لكذا، وكل مره بدي اعمل كالكول للانجل انسيدون، انجل ريفراكتي، اعمل اتود صار عندي ريفليكسيون توتال، ما صار عندي ريفليكسيون توتال، كيف طلع الريون من ديامون، من هالقصص كلياتهم هول حنشوفهم اذا الله راد بالاكزرسيسات. بس ما بدي انا هلا دغري فوت بالاكزرسيس، بدي خليها للنهار الاربعاء اذا الله راد. ماشي، وهيك كمان بكون انا ما ضغطتكم كثير بهيدي الحصه. حدا عنده اسئله شيء؟ اذا ما في اسئله مهمه خليني وقف التسجيل مش كرمالكم.